azul فلاون بونجور شاوني دينيغ تصفراح السكيني تربعت الله جياس كان يا خدمن ليكسبولوا فينالمون سلفرح ذم قران ارن ادن فدوم سوايا كيني عرقنا ولن ونفنار فلاس الله جياس كان توالد سربح دينا ذي المروك دي الربا تربح يوم يسوي غير ولاش الوقت ذي أكن قرنا كني نزنز نزنز تحت دوفت اللور سكن قرن البروفيرب دونك تغلد تربحت تصفراح فريمون تصفراح هادي كان تربح لاجياسكا ويربح دوم بيان ذنسان اذا الحيض لاجياسكا السكينين إيمين سوق رويوس زمرنا راه سوق جاروس زمرنا راه أساس كان وسوفينا راه أفريد تربعتك الفار دونك أدنيني سورتو دوم بيان نزمر هذا أدنيني 60% الماتش كيني ذنتسان يتربحن أسنين فيليسيتاسيون دوم بيان فيليسيتاسيون يعني تربعت لاجياس كان خاص مزيد خاص وسعنا راه ليكسبيريونس يتقرا فانن دبلين قدشن يون قديش علاين خاصة كني لا دوزيام ميطون دوميني تربعت ليفار معنا خدمن ماتش اكسبسيونيل فدن قرعن غف لبوا قرعن في الريزولتا سي فري لا دوزيام ميتون قرعن سورتو في الريزولتا افيك دي كونتر اتاك مي دوك حريش امزوارو ورارن اكني وثذي غني ذين يصوضن بوند يسوين يسين ربحن بوندي دي دقيقة 19 ظهارون يرسين يميورارن الربا يعدى ومن بعد يمين تكمل لاكسيون كني يغالد داف خضار اروق الجير قونم يورار النظام المروك دونك ستان بوت كونتر سون كوم مي ظهارون إذا ديبوين دنسان إذا السبان بياكينا دونك فوالا تربعت لاجياسكا تغالد سربح ذينا ذي المروك دني كان نودي كان كويس سيدي صالح دي غني غارديان عساس لي بوان لاجياسكا يخدم دي غني قدش القديش العالي سيدي صالح كروم دقوم كانيس بوحكاك دومبيان بن زايد بن عبدين إلوم مدان خلفوين بن سايح أكد هارون دويكيني إذا 11 إيدي شمن بيان سور دان ويض وذي كان نزرا كان يشمد لنا يتسالم قوم كان خلفوين يثقرني وعقل غير انواوينا يديك شمن مي ليسونسيال ورارن ورار العالي دغان مثلا او ند الساعه كان اون سيليكسيون ديماج بياكيني الماتش كيني يديلان عندها اين ديالن الولها سلاد اون اربيتر الاربيتر توش تسمطوز دشر دنيني سي دو هون نيفو يعني سي ماتش فريمون انتونس يشورر السكينين لاجياسكا وربحن الربح العالي الميريت دونك سانا بوان دافونس مازال تغالين ذاكينين بيان سور ذاكينين دي تيزيوزو عندها لاجياسكا إلا قد بريزيرفين لافونس كيني وداوين يسوين النظام مي يفو فير اتونسيون دونك فوالا ذا شو يبغي هذا سيديني مالوروزمون دومبيا خاصة كني ننسى إذا عساس إذا الحيض دينا دي لي بوا malheureusement يبويد ان افيرتيسمون ام نسان ام يورا النظام ونوتي غارين ووايضني يمكن ان افيرتيسمون ديرني دونك فوالا
شاردنيني لا جي اس كا اونكور اون فوا توالد سربح ذي فران بوناريس سي اون بون شوز ذي الفل علي ارزات تورا بيان سور اتوقع الهضره دي هنا انواع يدي بوين ميورا كيني ويض ذي غني ويكيني هكا ويكيني هكا نكوني ليسونسيال ذي ميورا لا جي اس كا مره إلا أنقم يدسن أنبدو غرسن دونك فوالا زاود السوال نتورا سي با لو مومون دونك فوالا داشو إبغي غادا تيداوير سي بور ماركي كان لو فيل لاكتواليتي نا بلي لا جي اس كا تربحد ذي هنا ذي الماروك تربحد فوالا سين يونيس وين غير ولاش نوض مع ذاكيني تربح كتار بيان سور اتعدي بيان سور اتزار الزات لي بول اما ذا لا فينال وذا تيداوي اكويث تقبوش تاكيني بوركوا با ديجا نوالا امشي تورارن و اونيتمون كينا كنت نوالا والله نوي غير هكا ني خالفو فراغ ني غاس بالك وسعنا ليكسبيريونس مزيت اتسيتيرا فينالمون نولاتن صافا سلكني ما نسنكني واتا ذا شو كان ونسترى ذي غني بلي اميورادن نغترفعت اني لي فار المروك وجيدنا مليحه يعني هذا دنيني اتصل راطاج يخدمن وسعنا راه ويذنوتني اكم الخشياسكا وسعنا راه ان بيوتور ذاينيتني خصن اين غيوغنيتن يوغن ذي تمثل تاكيني مي ليسونسيال نكوني نربحد نربحد ثمليلي تاكيني ذو الفل عالي وين دي تشدون بول لاجياسكا ارزات فوالا ذا شو يبغي غا تيديني ذا شو النظام يزمر هذا تيديني غاف تمليلي تاكيني نكيني وسايغ ذا شاد درنو الجاتورا هكا شي طوح لو ميكرو فير ما يبغى غادي يسودو بعض مي قبلايا الدنيا كان تربعت سعر بين تسات خسرت 3 يسويين غير يون زدت تربعت لاسيك ميموزا لا كوت ديفوار أزكى سنة تمليليين أزكى تربعت نصطيف نساتي لا ليغ دي شامبيون أتورار غفلوهين 4 نسات ديوت تربعت لا موريتانيا أمي قارن نواديبو ما تربعت كونكور مقرن دي سوانن الزولا مقرن صدام وحا أمشي تسيلي صفا الحمد لله عكسيني عم تسيلي والله صفا الحمد لله دا شي تولى ذي الماتش تولى الماتش والله ما وين ساسما بون نوفيل جو بيانتو فوالا رواتش إبا سنتربح الحمد لله ستون شاكا بصراحة غين شغليا ميميتي توايا شي دمورتنا وعارت شوكولات مليمي إبا فوالا تربحد سي بون يعني ميم ورارن ذي العاليت فانن كرا يورارني ديوفرارن كيني اديني المزوير دومبيان سورتو دومبيان فريمون فوالا نسا فريمون يوفرار دا ساكيني يفان بلي سي ان كرون جوور مالوروزمون يبوي ان افيرتيسمون مي ولاش فلاس دواكي كان يزبط ماشي كتقاس مسح ماشي كارطون تصبح ماشي الكارطون روج نو ماشي كارطون روج نقل قريب انا سلم يا هذه في من الناس الدوان تو الى قلب محذره فوالا ستا انا كان محدد نعطي فونسور يوصل يعني شفتو مالت كيلك بيريود انت لا ديفونس لا سيبراسيون سي توتالمون ديفونس ديال كارطون absolument et voilà donc voilà de chaque الدنيا مقارنة
Roma, c'est وكان يجي كريتي باسكو فورون والفرنسي صعب وكان يصير اوروبيان وكان يجي كريتي باسكو الماليان كونتر السطوط ماليان دونك والله هذا لا كومبيتيسيون ماسيف لا كومبيتيسيون افريكان ما صارت كانت كاليبر فوالله يرى يفرر كما تسجلوا هكا يخدم الترباك الماروك تونس هكا يخدم Oui, absolument. Oui, والله ما هي بون ريكروتمون بون ريكروتمون après كنا سياسة كان ظاهر حال ترى سياسة ولا سلاكيس لا إدراك ترى يعني سيدني نتولي الطوب شات هنا التصدي يخدم النيرونال بيان سور de la direction نشريف ملال تني دي بوين ويكينيا دونك صوفن ذي كوين دو بوين فوالا عيني انا ترينيني كنا قنيه اوبجيكتيف عيني انا ترينيني عين ندير ترينيني سون بيرسوناليزينات بيرسوناليز تاكيد تستغرب الشاشه تقيم absolument تربى الشاشه كنا غير عين اللي نصنطس دي باساج سور تير absolument إبا تنميرتك القرآن تقول لنا مازال لكن تكفينا تموها دواقوس إن شاء الله إن شاء الله صاحب قال في السلام كافي سبورتر الشاس كان تمنى نديرو مرحبا سلاميك هيا او بليزير صحيح هيا بسلامة صاحب بسلامة بسلامة إم القرآن دونك إدي سولن كنتظر من القرآن يتعيش إلي زيتازوني أي غاليين وبورطابلينو هيا ودي سواني نسيا ودي سواني نسيا الو الو Allô. وي انا ودي سوالن العسلامة Je suis un supporter de la GSK. وي Alors je n'ai jamais intervenu dans une émission. معليش انا غير كان شو اكزيكاسيون مليح لا GSK قلت له شكلني يروح بن قاسم. Depuis le départ de Ben Kassi, on l'a jamais évoqué. وي مقل كان إمارات الدرار وسمح سيسار ردي هنا الدار ديريكت تليفونيني pour ne pas vous شوف ما حمل من GSK وي ما حمل من GSK ملال يا ريشن يا خويا أذن اللي ياكل شي لا GSK بصح ما حمل لا GSK أذن اللي ياكل وي وسمح سيساري مانيك حتى ما يجارو تردكوت هدرد فكرة ولي كلشي محمل GSK ils l'ont déchiré. بثان ميرتي كي سؤال دارو تردكوت هنا إلى أنا يك نو خاطر صانو ديرونج نكوني صاد ديرونج ليميسيون هكاكيا إيه هدرد بيسك سوال دي تليفون هدر غير دي تليفون ومن بعد تسلو لو روتور ديكود داشي دنيضنا داشي تولد الماتش بوسا داشي تولد الماتش بوسا كينيا كي زارت ديشيري لا GSK ما حمل GSK يا ريشن من كل حاجه وما ديالو بريكه تيسالي ابسوليومون إني الدنيا تسلضي مال الى هنا كنكون نهضر كيف الماتش بوسا كينيا ما تولد Et les joueurs ils sont formidables. Et bah voilà. Ils sont victimes. Doit qu'il va attention. Voilà. J'ai un drapeau de la GSK depuis les années 70. Eh bah très bien. Mohamed Khan, Khalif, Amal, Ivotko, la vraie GSK, elle avait une pépinière. Absolument. تنميرتي كثورة نكون يسمح نكون نهضر في الماتش إلا كنسمح سوية ضديني راهي نزن تيكلت النظام ما تبغي تهضر في السيكني وغالد شي ولد فوالا تنميرتي
تنميرتك ميرسي بوكو. هيا même les joueurs ils sont arnaqués. Il y a des joueurs. الى هنا كده هذا نسلويه تنميرتك تنمير. معليش. هيا تنمير تنسلويه صراغ لهم يفان السولن سينا surtout Viber téléphone. Je préfère ne pas prendre les téléphones quand ce téléphone ça me dérange. هيا نو العم فني هذا نخدم ان ديريكت مي هكا يما ولا فريمون تصيتي يسوين دينا لي ميساج دونك هذا ونيني مثلا تسولم وتعطل ترى ذي الهضور نون اقلا ذاكيني اويدي سولن ذاكيني الزول على السلامة كان ودي سولن حكيم سي لونجلتير. حكيم ذي لونجلتير. لا سلامك حكيم ام كتسيري الصباح. صليت لاباس دام واحد سعيد. والله الصباح الحمد لله. ولا فؤاد يسوى لا غيد من بعد صفر شطوحة فؤاد دنوغ الغورك. فوالا دونك حكيم تولى الماتش السام. نعم. تولى الماتش. voilà j'ai félicite les joueurs et surtout كاع il y a quelques joueurs qui sont sortis de gros. Ndombiani, même la latérale gauche, il était hésitant شوية première mi-temps. Il a 22 ans Waqila. Oui. Il a deuxième mi-temps, il a une très bon avec le travail. Il faut pas avec le travail. Je pense qu'il a un grand avenir. Oui. Et l'ensemble de l'équipe, ils ont tout joué. Apparemment, la GS4, c'est que dans les joueurs, même ils sont. Apparemment, GS4, c'est absolument. Même dans des moments difficiles, des moments de transition, il était un peu difficile, la GS4, en général. Oui. Mais apparemment, GS4, c'est absolument. Et je félicite aussi l'entraîneur. Oui. Le plan de jeu en place, il était bien. Les joueurs, l'emplacement des joueurs, la tactique. Absolument. Il y a eu un petit, même les Marocains, مع الأخرى وكانوا نسعى لي ماتش ولا كثر مع اللي توش دو بال نسن عيان. صح. ويضربين وثني كاع عيان كثر نغا. Absolument. Oui. Même physiquement, Guadr physiquement, Khatar Giaska n'a pas joué beaucoup de matchs. C'est le premier match officiel au Guassa. Oui. J'étais un peu peur le côté physique. Est-ce qu'ils vont tenir le Nirdad sûr, mais plus d'une heure, après une heure, il y a quelques joueurs ailleurs. Oui. Apparemment, il y en a. Non, apparemment, ils étaient bien, hein? Ils étaient bien résistants. Et je pense, oui. Giaska Tsekid, tout joueur qui m'a dit avec Giaska, il تسكز د الروح تسكز د القوة. Oui. La grinta là, l'engagement physique est là. وسي دي جان ولا 90% العمر ثورار كوب دافريك سيدي غير مام شامبيون ديفيزيون 1 اما زايداي وين لو ميليو تيران شاويه اسمي سي عرقيه إني كان وتسيلا لا كونكورونس قال لي دوز ايكيب كاينين لي جون كاينين وكذا دو روكروتي je pense la nouvelle direction est Diosan. Le plan est-ce que la politique exactement n'est pas claire. Je comprends pas. Si tu as une stratégie. Oui. La direction dans la stratégie c'est minimiser les salaires, adnaouer les petits joueurs ou lancer. Au fin des joueurs déjà recrutés ou non, est-ce que ça va marcher? Oui. Ou là, quand le problème les gros salaires avec les petits salaires, ça peut jouer un mauvais rôle. Ça va créer. Ça peut jouer un très mauvais rôle pour les vestiaires. Oui. Quand tu vois les joueurs ils ont fait un grand match. Oui. Donc tu auras l'entraîneur. Absolument. Qui va faire jouer, qui va pas faire jouer, on bat les salaires.
avec le temps, la direction une stratégie bien claire pour traiter les joueurs bien. La division divisionnaire, je pense, les gros salaires. Oui. Où les joueurs ils ont fait un grand match, la plupart sont avec des petits salaires. Oui. Je pense qu'ils vont jouer titulaire s'ils continuent comme ça. On va donc soi-disant c'est des noms. Écoute ça, les noms. Il n'y a pas de nom. Oui, oui. Écoute ça, les grands joueurs. C'est un grand joueur. Pour moi, il a une consistance de jeu. Il ne me fait pas un match. On va dire, il y a matchs. Absolument. Même il me donne 70%. Chaque match, il s'accède. خير ما نجوار soi-disant grand joueur هذا يورا ماتش ومن بعد تزرطا كيف on verra avec la saison مي هذه الخدمه ديال لونترينور اسكو تنميرتي خاطر الماناجمنت كومون جيري لو جروب absolument تورا لو في il est entre كيما نقولوا la réalité de fait c'est ميكسيين لي جوار دو هو صالير لي بتي صالير. On va voir en cours de l'année ça va des choses. تنمير تاع حكيم لا وين تسوى النظام الا قنع الدرويضه سنسد يعني شوف غانا تدينين معليش جو félicite tout le monde ولا صرحنا encourager les joueurs et merci pour l'entraîneur même l'entraîneur il a fait un bon absolument oui un bon يعني même physiquement ils étaient bien ou bonne chance les joueurs ان شاء الله هذا كمل لنا هكا ان شاء الله يبقى تنمير تاع حكيم باي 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 بقى على خير يا سلامة فوالا حكيم يدي بوين اول الو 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 وي الو وي وي الو اكيد سلا سلاكين الو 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 اكيد سلا بونسوار مسيو بالقاسم ذاكي الحاج جابيت انا رملان وي وي لا سلامك الحاج امك تولى الماتش السكيو مسيو بالقاسم vous êtes content de cette victoire bien sûr bien sûr comment إني تشيني أرسل مازال صغيرة منسي نكشاطو قبل يا خاطر قبل très content vraiment ça m'a fait rappeler les années où qu'il arrive cette victoire بوساقيل بطل parce que كاين مقرا ديال عمار je dépasse 74 ans الله يبارك je la connaissais parce que sa création mais vraiment qui me rend malade c'est tous ces gens là de cette pourquoi tout ça pourquoi les gens là qui ont dit il va perdre 5-0 4-0 c'est nul et pourquoi tout ça comment ils vont se faire voir ça non الحاج parce que c'est une inconnue il faut le reconnaître lorsqu'on est devant une inconnue je voudrais pas vous retenir, je voudrais bien avoir un entretien avec quelqu'un qui dit voilà. Mais le maquillage. Quelqu'un, il me serait votre comportement, votre manière de discuter, vraiment, ça me fait plaisir. Je voudrais bien vous trouver bien. C'est pas la vie de tout le monde, mais moi, vous nous encouragez. Écoutez, il y a un proverbe qui dit le bruit de la mer n'empêche pas le poisson de dormir. Hein. On les connaît. J'ai bien envie de. Je vous rencontrerai un jour. C'est ملمي دار السونترفيل السونترفيل سوليد انك تيلي السونترفيل دينا يزدغا ملمي دولي دار السونترفيل سوليد مالي هذا كينيا انفغاد انقصر افيك بليزير سي سون بروبليم Très bien, donc voilà, dès que je serai en ville, voilà. Je vous appelais. Eh ben, très bien. Aujourd'hui, je suis très très content. Ah, bien sûr. C'est normal. تنميرتك الحاج
Merci beaucoup. Je vais continuer à écouter votre émission. Eh ben, ça, merci. لو يتساوى النظام. Eh ben, ça, merci beaucoup, الحاج. تنمير. Je vous souhaite beaucoup de courage, beaucoup de bonne chance. Merci beaucoup. À la prochaine, Inch'Allah. تنميرتي. هيا. نلقى على خير. هيا. سلام. دونك اصور وين مازال نكمل هذا السد اخر كولد الشوالون وتعطل ثرى ذي هضرانون الو لا سلامة لا سلامة ذا علي واخيلا ذا علي لا سلامة كعلي صافا دمو سلوط دي وصونية كينيا les sonneries c'est des appels. Oui, que c'est des appels qui n'arrivent pas donc à accéder à تصيدي السوالن دونك ونتعطي لها عليها إلي كان دا شي تولى ضي الماتش بواسا أمشيش يعجب باسكو زرا يعجبك. والله تريد يعجبني بيان ميم لي جوار يعني كان بيان يخش شويه الميليتير شويه وي لي جينيوس انا شويه ديكسبيريونس وي رست سورتو هاد ديفونسور المالياني فرونشمون دومبيا دومبيا ذا الحياه ذا الحياه اني كان سكن سوق روس زميرنا سوق جاوس زميرنا سوق عبوس زميرنا سيد مرنوس زميرنا هي فوالا C'est un très bon défenseur. C'est Koulibaly قاعد ديجا ماليان دومبيا كما كني نقرا كني انسست كيض ساون ام جرجر انسست كيض ساون والله يا بيرو لي الحيض يقول c'est un très bon défenseur. Franchement pour un premier match باش هو ولا النظام Oui. Franchement, CRZF noyé plus ils ont bien géré la situation, hein? Oui, même l'entraîneur, il a bien géré. Voilà. Absolument. Alors, ضرب لي كده جيسكا تاعش بلاصيك يا با بروبليم انوي ميورا النظنيس ولا راك لعفن مليح السكينه والله دينير فرونشمون ساكيني الا ما تاكي با ساكين زبر راه نتجاجا بس ما لقاش نفك لي شونس هذا وي ما تاكي ما مازالوا يستنى با جالس فوق دي فوا ميم لي باس خساروا با جالس اللي هو صورنا لي باس بجوار روايه وغير كذا اون بو تخص شويه ديال ليكسبيريونس صور لي كارت طبيب كنا بريسك غراتويت ماما من لي من الكارت ديالي تو دي لي كارطون غراتويت وي مون ليكسبيريونس دونك لا البروميير هان افيك ان شاء الله نعدي الجروب هكا c'est juste la question نورمالمون باش تكاليفي الى قد تكسن تفهمها ما الى كاليفيين سعنا النومبر د جوار كاليفيين دونك الى تكسن دي جوار كاليفيين ويض سي صح نو زين تكسن دوماج واش حيقدروا نكاليفي دي جوار ديال جيسكا اللي نديزنا في الجوار كاليفي نو تورا اما الساكنين ولا عطاس جواري كاليفيين بون يا 11 ديك شمن من بعد نويا سيون سين 3 4 5 6 7 8 9 دونك 20 ديجا دنر 20 دنر دي هنا المروك وي زونتو هذا واحد لنا 20 كاليفيي وهذا ديك بواليا بليسيس كرود صافي ديزنا فيك كاليفي دونك هذيك لا ليسونس بواليا زعما كاليفيين جو بونس جوسكا 30 جوار
دونك زعما كان كاين 8 جوار كي تكون شحال ولا ما زرع ولكن عليهم بعد نهضر فلاس تصيد سوالنا عليه الساكنه نسمح سويه ذا شوف غادي تدير ابا تنمرتك عليه فرحة صديق مراكي صراحة كملنا كاين سرباح في بلاجي سكرتيجو فوالا ابسوليومون تنمرتك عليه ايا بون نوي فوالا راح تشغل من سير فوالا تنمرتي عليه دونك فوالا انو نظن السؤال الو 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 وي الو تسلم اكين سلا لا سلامة كان ودي السوالن سيباريو انوا سيباريو انوا شي باري انوا اسمي الحسين او فين سليغار الحسين فوالا لا سلامك الحسين لا سلامك الحسين فوالا سلامة امك تولى الماتش الحسين تولى الماتش ولا كون ديريكت وي وي با داشي كيعجبني ديس داشو كيعجبنا Déjà, je suis content de la GSK تربح parce que la GSK voilà on est dispo de la GSK donc on est content من نربح. Oui. Et puis j'ai constaté une chose que quand même il y avait un travail qui s'est fait, la preuve les joueurs qui ont depuis mais quand même ils ont démontré qu'ils ont des caractéristiques footballistiques sur le terrain qui les envoient là c'est des joueurs ballon c'est des jeunes joueurs Poutine à bas prix, mais voilà, ils ont démontré que c'est des joueurs de valeur. Donc, les gens qu'ils ont recrutés, c'est des professionnels, donc ils ont bien misé sur ces joueurs-là. Et franchement, c'est des joueurs valables, bien. Oui. Maintenant, j'espère qu'ils vont préserver ce groupe, parce qu'il y a du talent dans ce groupe. Et ben voilà, donc je souhaite bonne chance à la VSK. J'espère qu'ils ne vont pas perturber ce groupe par des joueurs, parce que c'est ça le mal du football algérien. J'espère qu'ils ne vont pas perturber cette jeune équipe composée de talents. Il suffit juste qu'elle va être bien encadrée. Et ils ne vont pas les perturber par des superstars qu'on recrute à coups de milliards. On les a vus attiser aux jours et ils ont eu un match nul. Hein. Donc, préservons cette équipe de jeunes. Il faut l'encourager, bien encadrer, aller loin cette équipe. À Kitchoueda, franchement, c'est des jeunes talents, je veux dire. On a des jeunes joueurs, il faut les encadrer et qu'on arrête d'acheter des joueurs à coups de milliards. Ça ne sert à rien. C'est faux tout ça. Non, l'essentiel de bons joueurs qui répondent bien الخلاص ويسعنا الزمرة يخلص ودوخا l'essentiel نحوج دي جوار العالي ذي لا جي اس كا هذايا اين الشمال يغفلان ما تخلص نقطاسنا تخلص شيطوح il faut préserver les bons joueurs il faut encourager les bons joueurs et s'il faut les payer bien il faut les payer bien ذايا كاين زمرات دنينين كوني لو ريست نكوني لي سوبورتور نحمل تربع ثاكيني il faut qu'on la soutienne وخلاص هذا ما كان. De Marseille, on a eu l'expérience à la GSK. Oui. L'argent, ça détruit l'équipe. Donc, qu'on soit raisonnable, qu'on soit des professionnels, qu'on accepte le football, qu'on accepte les données d'association et qu'on arrête, parce que les magouilles de l'argent dans le football, ça casse le club. On a vu des clubs qui avaient beaucoup d'argent et ils étaient nuls sur tous les plans. Oui. Donc, on a cette équipe. Merci ceux qui ont pensé de recruter cette équipe. Maintenant, encadrons cette équipe, encourageons cette équipe. Absolument. Et voilà ce que je fais à dire. La polémique, c'est pas qu'il y a polémique. Mais moi, ma conviction, il n'y a pas de joueurs à de milliards en Algérie. Ouais, c'est faux, le football algérien. Donc, maintenant, on cherche des gens qui vont dénicher des bons joueurs. Là, il faut dire, quand on a dans la cabine, c'est un bon joueur. Il peut jouer l'Afrique. Donc, on veut des gens qui vont dénicher ces joueurs-là. Et puis, à Kindler, à mon cadre, à une série, sur les milliards de mètres. Alors, on peut sur les milliards. Absolument. Merci beaucoup, M. Saoulou.
هيا بليزير. هيا بقى على خير. فوالا انو النظام ولا تصي سيانا ذا السوال تقول الناس دونك اصوات غرون وتعطل تاريخ خاطر مولاش هذا النوع وزري غير فؤاد ما السكينين يسيا هذا السولنا الو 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 لا سلام هاي كان ودي سوالا عمر سي في زوزو عمر دي في زوزو لا سلامك عمر مشيت تسيلات صافا ذاك الدين وي je suis content malgré bon وي يعني عجبنا الريزولتا كيخدم لها سون بون ريزولتا malgré que bon كاين يعني je suis pas يعني totalement satisfait techniquement il a donné un bon résultat on peut pas le dire وي il a مي كيش بيد ربي جياسكا مازال خدم مطاس وي مازال خدمة طاس وخدمة طاس وخدمة طاس وخدمة لي جوار الهان كشوية وي مازال صافاش وخدم جياسكا مازال تخدم ان شاء الله جيسبر بون بينها وي بينها ان شاء الله تكمل هكاكي مي مازال الخدمة مازال الخدمة ان شاء الله كان ستابيليتي كنشوف نحمل ستابيليتي شنو جياسكا تفورمي ان جروب وي تفورمي ان جروب هوموجين رضولا هذا عطلت كوسا فوالا يعني ستون ايكيب نكون بحال تجيب بريكيس فرحان هذا الهام وي مي فو با ديك الخدمه اللي اسمها مكاتني شغل بون في الدون شويه لي موسيون بون وي نقيون هذا سلاح قديس ان شاء الله ان شاء الله ان شاء الله تشي ديال ستابيليتي باش فيها ستابيليتي يخدم ليكيب يكون يبغى ليكيب تجي كتشوغل من ليكيب جون بوجات الا كل جوار نيرتي من عامين في السنين 4 سنين ولا بناتني ابسوليومون كتشوغل سنين كيبابل لكن يبغى نكون شي كيشوف غير بيان سور بيان سور باش كل ديك لا تشوغل شغلات تساوي لي زوسيون جواريز وي تساوي كيبا كلي تشوغل دوال جياسكا يكون لها بون ستون بون ديبي هكاك يكون اتشارو كانونيروس أنا كانوا ديالها جياسكا 5 سنين 7 سنين 10 سنين ابسوليومون قلنا فهمتي ان شاء الله كان جواب واحد لي جون الهام باسكو ماركاتو راك قام لي جون الهام بوسيون ديريكسيون دو شنو قال لك بورد تاغن اباس غوريمون وحر غير ديالو هاسي تشتغل ليتر فينيش ها في داير تاغ مليار سي با مون بروبليم كي مون بروبليم سي كو لي ستان بون جوار هذا ستابيلي جياسكا اكتف كانت اللي شينا جياسكا ابسوليومون تولي غير كاين اسكو يصح لها لي جون اللي جون كي نخلي الدواء يبقى ستابيليزي ماشي الدواء الجون اسكوساكي هذه العقد دي 20 شويه اسكو ديال الحب بحال هكا على الدواء اللي جون دواء لا مام استوار الا كان كوراجي لي جون الا هو كان لي جون هو كان لي جون لي جون نخلي الدواء تجد الدواء ديالها تختار ديكسون سون لي بون جوار ديكسون انا كنت جياسكا استابيليزي لا سوغاس عامل في السنين كتفورمي دار بلوك وي هذا غير جياسكا اكتيمي جياسكا فهمتي داك ما قال لي جون قبل كان نهضر لها لي جون ما تجون وي داك فورمي ليكيب ماشي فين كاين لها لي جون الدواء سكوسا كي لي جون لا بروشا شحال جات لي جون دوا لي جون نيفون سكوسا ديالو راح وزاد دوا لي جون شوف باش تلاقي كنت الشمال كنحط هذاك تاع واحد je suis pas un expert mais fonctionnaire فهمتي ابسوليومون لا كنت شويه بوكو ديال سان ديكسبيرونس كتفورمي لون بلوك الا كتشغل جياسكا تشغل اوموجين شاك اني بعد جوار دو تروا وي فهمتي تاكي شحال تشغل جياسكا تكون كيف سوليد فهمتي ابسوليومون سوليد بس ما عادش ولا عندنا مليح مليح عندي ريزولتا بصح نكون حتى في الدنيا نخمم ريزولتا في بصح ils ont conservé le résultat malgré que la Canada défonce il a là ils sont ça le résultat ابسوليومون ان شاء الله ان شاء الله بزاف ان شاء الله خدمنا وي خدمنا زعما نخدم مليح اخي تفورمي ان شاء الله لا فورميجي كيف قال قد نغال محمد باسكو شنو ما كان فيني جياسكا شحال كيدير في الكره اللي فيك الشامبيون شحال في الكره لا كنت دافي كيف
إلا قبل لك لا جات كتواصل فيزيك بغا البوجات فيزيك الوقت الحناشي موسوني حاج عبد السلام نعم الوقف الغازي فريد إذا قد نفرمي ليكيب سيستابيليزي ان شاء الله نفرح لك القبيل ان شاء الله ان شاء الله ميرسي ميرسي كتميسيونيك مع كذا شي وقت تولي شي ما خلي عندك 15 كان يد ابدا ميرسي بوكو سا نوز انكوراجو طونك نتولي كنت تابع من ليميسيون نجات نخدم خاصني شويه نعيي الناس والارض تخدم خاطر كومام هي دي زامي تابعنا ناس والارض تخدم مينيموم راه تخدمهم طونك لا ما خلاص ما تحبس ما نحبس وانت ديني صح سي كوم سا جامي سي كوم سا ما تعيا ما نعيو يا الكونيا فوالا ميرسي يا عمر هيا او بليزير هيا على خير صاحب عمر دونك دي سولن داكي تيزوزو انوني ظن ايفان ادي سولن الو لا سلامة لا سلامة سيدير لا سلامة كيدير ام تتسيليض الله يبارك وصل الخير في الاول لا سلامك امك في الغربية عندهم واحد ساعد ويتسال دارا باسكو تقرب دارا غير نهار سرقني نسلق بيها بطري بيها امك ولا الماتش هي محاينك صافي بليزير والله الحمد لله ربي نربح والله بطري بيها على كل حال وريتيان لا فيكتوار كان تيسدو مربي نكوني نقرا تيسدو مربي هذا ما كان فوالا ان شاء الله تبارك ساغ مازال دي اوتوماتيزم مازال سي البريمي ماتش on peut pas en juger quoi que ce soit كي لي جوار كي لونترينور مي مازال جي اس كان نقص خلاع الحمد لله يا ربي ابسوليومون هذا هو الصح ذا الشيء كيعجبني مليح كويس ديال الماتش هساكي والله الدمع عند ساعدك دينا عيون مسلحي السي زيتنا تفريج جي اس كان كاين المعاوزة شويه باش نزرع ما تفريج جي اس كان شويه طنجي ما غالب جوجي غير ما نزرع دي زاكسيون كازرا مي دون لونسومبل on n'est pas des experts mais نلعب غير دفير الماتش كومبلي on a subi le match mais il fallait faire ça absolument c'est le premier match نو نلعب 5 و 6 ماتش il fallait faire ça على خاطر لو كان نلدي شويه اللعبه هاد صغيره j'ai remarqué il y a pas de la cohésion مازالوا الولايه راه الحاله مليح مي الحمد لله هذا هو الصح ليسونسيال من ربحت سي سا اون روتيان لا فيكتوار كان باش نفونسي شويه بزاف اون فوا العقل ان شاء الله دالي صبر اونتريدون ابسوليومون والله دكا لي زوتوماتيزم هكذا ان شاء الله مي لا سورتو ما صوت نتغلي بول ان شاء الله مرنا بروشان تور هذا ما داكشي من لي نوفو جواريني صافا صافا كيك شوز نورمالمون دا سكاسنا ان شاء الله سكاسي ان شاء الله ميرسي بوكو يدير عليه وطول غير دم واحد ساعه صح ميرسي طاسيتي السوالا الى خاص نسلا كلشي طاح هيا داكور هيا بون السلام عليكم بون جي اس كي السلام عليكم بليزير على خير يدير السلام عليكم فوالا دونك نكمل يدير دي السولن ان ونظن اش بدا ربي فؤادي فادا دي السول سي جاريف السيليكسيوني من كاس السولن فؤاد مد السول نعم ولاش من كاس السول الزول فؤاد لا سلامك Zoula de Mohamed, Zoula tous les supporters de la GSK. Merci bien, c'est une félicitations à tout le monde. Voilà, donc, absolument. On a vu un très bon match, hein, franchement. Je pense un peu comme tout le monde, je ne m'attendais pas parce que c'est une nouvelle équipe, c'est
Voilà, donc on a le meilleur comment ça va se passer et tout. Oui. Et en plus, c'est le premier match officiel et tout. On commence directement par un match de Coupe d'Afrique. Franchement, c'est un très bon match. Oui. C'est de bon augure. Oui. Et pour la suite. Parce que, il est très intense, hein, le match très intense. Franchement, vraiment. Et pourtant, les joueurs, non, mais c'était un match vraiment solide. Hein, oui. En plus, l'équipe adverse, ils ont déjà commencé le championnat. Oui, oui. Ils font déjà plus réduits que l'année. C'est un 5 matchs. C'est un 5 matchs déjà. Voilà, donc 5 matchs. 5 matchs, donc c'est déjà bien. 5 matchs, mais nous, le premier tour par éliminaire, nous, il y a le tour par éliminaire. Donc 7 matchs. Voilà. Donc, c'est là au niveau des joueurs, c'est qu'il a Doumbia. Doumbia. On a gagné un guerrier, vraiment. Absolument. On a gagné un guerrier sur le terrain. En plus, il allait jouer dans l'axe. Oui. On a gagné un joueur, c'est un très très bon joueur, Doumbia. J'espère qu'il va continuer comme ça, Inch'Allah. Il a aussi un autre joueur, je pense qu'on n'a pas tous la même façon, on n'a pas tous la même connaissance que le football, mais il est un joueur, comme Ben Zayed, je crois. Oui. Ben, joueur il s'en a venir, je pense. Absolument. Que ce soit à la GSP, à l'équipe nationale, mais je vois, déjà, il est grand en taille. C'est un international. Il a pas mal de talent. C'est un international, donc voilà. Doumbia, j'attrape Doumbia. Voilà, Doumbia, Ben Zayed, il est gauchné. Ben Zayed aussi, c'est un joueur, il y a une petite équipe là. Oui. Voilà, il est grand en taille aussi, même si il est grand en taille, mais il y a vraiment, moi, je le vois, il joue bien. Franchement, c'est positif, j'espère que. Il y a aussi une chose aussi de Mohamed, la GST quand elle joue sur le gazon, elle donne vraiment du bon football. Absolument. Ça l'a aidé quand même de jouer sur une pelouse, il aime gazonner comme ça. Oui. Et franchement, ils se sont battus du début jusqu'à la fin. Oui. On a vu le match, on était un peu tendu jouer parce que c'est normal. Vraiment, ils font l'effort وتريحنا دائما تسهل لنا ما ديفونس ما لاتاك وي زعما في الكونفليكت يلعب لنا دائما على فينال peut-être que peut-être تسمع بحال ils ont très bien joué surtout la défense à Seguesegina je pense qu'on n'aura pas de souci au niveau de la défense à Seguesegina. Juste une petite question de Mohamed, parce que là, on est juste avant. Oui. Il y a qui appartient à des poules, c'est qualifié d'autres joueurs. Oui. Et le cas, vraiment, c'est le cas, ça serait une très bonne chose parce que. Absolument. Mais il y a un nombre limité à qualifier pour la CAF. Donc, mais là, ils ont qualifié le nombre nécessaire. Ils seront obligés de retirer les licences de quelques-uns pour qualifier d'autres. Voilà. Mais nous sommes des bons joueurs, vraiment, parce que il y aura des matchs dans le championnat, l'entraîneur, il va voir ça. Les joueurs, vraiment, qui sont du lot, qui méritent vraiment leur place en Coupe d'Afrique. Il y aura des petits changements qui vont être positifs aussi pour l'équipe. Oui. Voilà, donc, باش كتلعب بليك voilà, félicitations. Il faut rester unis autour de la GSK. On a chez l'équipe la direction. Absolument. C'est tous les enfants de la GSK. La GSK. Oui. Les joueurs, c'est tous des joueurs de la GSK. Il faut rester unis. Voilà, c'est ce que j'ai dit. Absolument. Voilà. Mohamed, bonne soirée, puis je laisse. Voilà. Merci à vous. À la prochaine. Merci Mohamed. Inch'Allah. على خير. تنمير فؤاد غادي يسولن يجيبون أواليس
ذا ما إلا ولد يرنون أصوات غرون أقلاغ نسكميل ألما عند 10 مثلا 10 دقائق مثلا هذا تسولم أصوات غرون باش كان هذا ديني جو بروفيت دو لوكازيون باللي تمليليين داب خضار دونك البروغرامين لا ان اف بي اديلينت اسن دونك ثم زواروت اس الجماعه تورار لو ام سي او سي سي وقيلا سورفتي كان هذا دوير les informations voilà bon, la première journée اسفدو سي ام سي او اس الجمعه ومن بعد اس السبت هذين 4 تمليليين روبورتين دونك انتيكيني لا دونك لا جي اس صوره اكد روليزان الصيف اكد شلغم العيد المديه اكد جي اس كا المولوديه اكد سيربي اي خطر اذورانت تمليليين توغالين كان لا كوب لي كومبيتيسيون افريكان ذا شو كان اسن 6 نوفمبر دورارنت تمليليين سنت لي ماتش روتار بروغرامينتن au bout de la deuxième journée. La deuxième journée, on a dit, c'est 30 octobre. Donc, juste après le 2, c'est-à-dire 3 jours plus tard, donc la coupe les matchs en retard la première journée et on est dernier سير تمليليين نظن ديلين تسنسف تكويس غفر بعد سون ناتلو اسما الأربعة أكد بيسكرا تلمسان أكد ماغران بارادو أكد شلف سلم سعودنا ديلين السجمع فوالا دا شو إفغير أدتني دواء كنكا نكونين ليسونسيال السكينين الصفرحة لاجيسكا صواد غورون ما تفهم هذا السولم ما تفهم مازال نقيم اي مد 10 انه كلك فوالا كلك زابيل ما تفهم هذا السولم صواد غورون الو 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 الزول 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 لكن سلا سنق الصوت تقولنا هنا نسني الصوت خير الدم والسعيد صباح امس الخير والله صباح الحمد لله ودي تسولن مهدي سيدي عيسى مهدي سيدي عيسى لا سلامة كان مهدي اميكت ولا الماتش الساكيني ولا الماتش تري بون ماتش وي ايش كيعجبنا كي ترقص لا جي اس كا لا في ان اكسبلوا اون باتون une équipe en pleine compétition oui JSK c'est son premier match absolument et avec des jeunes non connus absolument donc chapeau bas et l'ancienne direction qui a déniché des talents pareils. Absolument. Et avec, sans oublier l'entraîneur. Absolument. Il a fait un match plein tactiquement. Voilà. Il les a bien préparés. Donc là, exactement. Donc l'ancienne direction, ça relève que des joueurs, que de l'entraîneur. Absolument. Jusqu'à JSK, jusqu'à Barça. Merci beaucoup, Mahdi. Voilà, c'est vrai, il faut reconnaître, c'est l'ancienne direction Infinity Win, ou même l'entraîneur, c'est l'ancienne direction, on ne peut pas le nier. Malheureusement, ça nous dépasse les supporters, c'est des questions internes
دو جيستيون كل يوم أميك يقوفل تمثال سي دوماج فوالا ذاك كان يزمر هذا تيدينيا pour ne pas remuer الحوايج كينيا دونك أصوات غرون ما تبغى ماذا تسولم أقلق ذاكيني السرير محمود الكندا الزولة محمود لا السلامة لا السلامة محمود اسمحي كان ودي السوالة السياكينية أنا ودي السوالة السياكينية الزولة محمود لا سلامة الزول لا سمك فوالا يتفضل تورا صوتك هكاك يسملو لا هذا ما انت راجل انا انستون هاد الساليغ ليماجينيك صباح محمود تروح ليماجينيك تروح مالوروزمون فوالا الو محمود السيدة غادي يسيول سينا مي تروح لا كونيكسيون ينس فوالا تكوبي ميم لا كونيكسيون ينس سي دوماج فوالا جيسبر هذا دي يعاود وين يدي يسول نسيا كاين يدي غنيها يكوبي il vaut mieux être sur le Sviber, hein. Sviber, on vous entend mieux. Voilà. Mais sur le je préfère la connexion, Mahmoud. Je sais pas, la connexion, il y a Mahmoud. Voilà. Azoul. Allô. السلام عليكم. وعليكم السلام. لا سلامة. ياك لاباس؟ والله صبا الحمد لله. انواع كشي انواع كشي اسمي النصر انت تسول بالنصر عفوا فلا سلامك. وي على كل حال on a fait un bon match malgré ces des jeunes هكا. Oui, absolument. Malheureusement, heureusement la nouvelle direction, ils ont fait le pas Ben Saïh et Ben Abdi. Absolument. Tout ça. Ils ont fait des bons matchs, les Ben Saïh et Ben Abdi. Heureusement que les jeunes, ils ont fait le match avec Ben Abdi et Ben Saïh. Absolument. Dommage. Les deux joueurs africains, ils sont des bons joueurs. دوماج ولا شي بوعاليه ولاش نزل هذه يغني فوالا. معليش pour le moment on a fait un bon match القابل ان شاء الله نلعب خير. المهم le gardien il est meilleur le gardien il est bien يسمى هذه بلاصي مانيش très bien 1000 fois اخر لي gardien واذا كي عندنا نطلع زيادها. وي يجمل الحال تورا نولي غنجوج. والله غير لو غارديان والله غير سي تري بون غارديان. سي فري اسمه سموح. سي فري il est sûr de lui, il est bien. والله غير اللي بيان اللي يسلمك هذه فاطمه مانيش مليح. Absolument. Et surtout معليش ممكن انني سي دي بون جوار مي دومبيا et l'arrière gauche اللي سميث. وي والله ils ont bien fait la partie. ان شاء الله نربح الروتور. ان شاء الله كملنا كان نظن اونكور بلوس ارزاد. ان شاء الله. من الروتور Normalement, ça va être le 23, puisque le 16, ça va être le 23. Normalement, mais Mazel, c'est pas. La semaine prochaine. Voilà, c'est pas encore fixé, mais normalement, ce sera le 23. Soit le. Eh ben, ça, merci. D'accord. Bislama, au plaisir. Bislama. تنميرث محمود يسيا بالك هذا يعاود ميلان فاكيس
أصور لك محمود ما تبغي تسولط نكمل لا كونيكسيون يديرين المحمود فوالا الزولة محمود لا سلامك يمك سعيد صافا والله صافا الحمد لله لا كونيكسيون يعني كي يدير شويه ناخذ ياك لا كونيكسيون يعني كي يدير شويه كيسلاي طريب يا دموع تاعك بس تروحوا زري غير شوف تروحوا انت متخ ماك لا فيديو تنقص لا كونيكسيون بالك سي ابوز دو سا زري غير لا مزمر هذاك الدنيا تروح لا كونيكسيون يعني مي معليش ليسونسيال تو هذا تقعد كنت اللي ما جاكيني كشتيني ذا شرا غيديني في الماتش بوتساكينيا ذا شرا ديني كنت في الماتش بوتساكينيا vraiment il faut qu'on va remercier les joueurs oui vraiment parce que c'est la première rencontre c'est pas facile pour avoir un groupe solide oui c'est-à-dire par rapport à l'équipe les femmes au Maroc ça fait واقيلا 6e ou 7e match يلعب depuis le début de saison par contre la GSK c'est le premier match يعني officiel يلعب النتائج absolument joué quelques matchs des matchs amicaux mais vraiment دموع سعيد سواه من هنا دموع سعيد ني غايد la force de la GSK c'est les jeunes oui parce que c'est دموع سعيد pour jouer compétition africaine tous les joueurs second ni les capacités absolument vraiment c'est que demain il faut dire chapeau que les joueurs ils ont bien joué surtout la défense de Montréal parce que la GSK la bloc défensif oui. c'est-à-dire c'est normal parce que tu joues à l'extérieur face à une équipe jeune dans les familles dans des qualités individuelles et collectives mais oui. L'entraîneur Henri Stambouli il a su comment gérer la rencontre. Absolument. C'est-à-dire il a joué le bloc défensif. En plus, il joue contre-attaque. Oui. Donc c'est ce qu'il y a le faire oui contre-attaque un joli but de Ali Haroun. Oui. Qui a marqué un très bon but. Là, il faut féliciter les joueurs, les nouveaux joueurs. Pour ce qui est de recruter l'ancienne direction. D'exemple. Oui. Ben Zaid, l'arrière gauche, il a fait un excellent match. Oui. Un excellent match. Oui, Demain Saïd, dans les divisions inférieures. Ah oui, hein? Bien sûr, quand il est Shalom Laïd, Laïd. Division. Oui, oui. Mais comment la première rencontre, il a fait de rendement, vraiment, c'est incroyable. Oui. Incroyable. Ils sont bien. Ben Zaid, l'homme de match avec Dombian. Dombian, Dombian Ben Zaid, لعب مليح الصح. Ils ont même Kerroum de match, l'arrière Barwa Kerroum, Meddan Daran. joué un grand match avec Meddan, je يخرج شوية l'attaque, يخرج شوية بن سايح هكذا. دير كي واروز يعني تنسن peut-être c'est manque de compétition. Oui. Mais le milieu de terrain et la défense, vraiment, il faut faire chaque fois, sont oubliés dans la demande de gardien de but. Oui. C'est le premier match officiel d'Anglais. Quel match la compétition africaine de Montréal, il fait un rendement, il fait à la il est très calme, il est assurant, il a fait deux. Absolument. Parce que les erreurs, voilà, dans le boss, تفاقد. Oui, oui. عن لي راه كيتفاقد مي واقيسن كومون غاردين دغلاس بروف. Absolument. انا دابا ساعد بنتي جوار كدان كنتي دون ديفيزيون انفيريور. Voilà. فكد ما تسكي باي دينير لي جون le jeu moderne. Les jeunes mais il faut des moyens. Il faut un peu de moyens au moins c'est-à-dire de régulariser les salaires de joueurs.
Oui. C'est ça qui montre l'ancienne direction de Mansaïd. Il n'a pas les moyens financiers pour garder les jeunes. Absolument. C'est que Mansaïd, il faut le payer les joueurs, malgré tout. Après un joueur met des grandement, il faut l'encourager. Mais je dis mieux. Oui. Absolument. Je suis très confiant de Mansaïd. Même un match retour, il peut gagner facilement avec les divisions. On a une équipe très jeune avec un staff stombolé, un l'expérience comme formateur. Oui. Les jeunes, il y a contact. Il y a les jeunes de Stambouli. Oui. Inch'Allah, demain, Saïd, salam la Jessica. الصراحه كويسك ان شاء الله. ابسوليومون شي طوح مي هذا ما تعيدوا بلا شويه في لا دوزيام ايكيب نيا باسكو لا دوزيام ايكيب نيا دما تعيد تاع شويه صالير تري زيلفي. اين محسوب صبا لي ديرونجي نعم. نعم اين صبا لي ديرونجي في لي صالير نعم كذا شوف فيه ما انا شوف c'est-à-dire normalement le jeu moderne soit la boxe avec des jeunes, c'est-à-dire pour avoir un groupe homogène. Oui. Voilà, je demande la différence inchallah يعني mais la différence قال لي جوارني يجمع الحاله داخل لقى بروبليم. يجمع الحاله سي فري هذا ثاني غير الحاله الناس مي يفون نيغوسي. باسكو يون صاليرس داك ناسي تاك دوندمون العاليه ماذا قال يون انا يسعى ان كرون صالير مي روندمون شويه كي بوش لا دومون تاعد سوا ادوروك لي جوار بروفيسيونيل وي سوا تلعب افيك اون ايكيب جون c'est-à-dire pour garder le groupe soudé. وي يعني كل حاجه سي با دون نوتر مانيير هذا يعني سي بلان تكنيك لا وي اما سا قدام واحد تاعي ولات نفس ميم نيفو لي جوار يدي جون اوكي وي لا موين داج سي انتر 25 et 26 ans pas plus absolument mais كان قدام واحد تاعي وانا ان جروب سودي bien organisé sur le terrain confiant combattant تاع البنك باش ربحنا الدموع تاعي كي سا وكاين حوايج الدموع تاع داك المو وان شاء الله الدموع تاعي اكيد كان بزاف ان شاء الله يفافوار ميو ان شاء الله لا جي كي كاين الدموع تاعي دوغال ان شاء الله لي سيبورتور لقد الدموع تاعي دوكلت absolument pour l'intérêt de la GSK donc il faut pas qu'on supporte personne parce que c'est que les personnes ils mettent des liens ولا شيء وي تصيق عندنا الدموع تاعي ويموت تاع حمار بي ويديميسيوني مي توجور لا جي اس كي اللي اكزيست دونك تلقي لابيل لي سيبورتور الدموع تاعي اللي ندوكلتو كيف pour l'intérêt de la GSK, on va donner un nouveau son. يتربح تلقى مزيان القبائل ان شاء الله دموع تاعي وان شاء الله فرحنا لا فان سيزون ويعطيك الصحه دموع تاعي. ابسوليومون تنميرتك محمود ميرسي بوكو ما تساولوا. الصحه دموع تاعي انا يعطيك الصحه مليح في الشوارع يصدر لك دموع تاعي فريمون عطيك دي زانفورماسيون عطيك لوكازيون كي اون لايف. تنمير سي با فاسيل يعني nous fait voir un peu de navale ailleurs, mais toi vraiment vous avez donné l'instruction pour les supporters pour donner son point de vue de manière libre, démocratique. Ça a été dommage. Merci beaucoup محمود ويكون ميرسي ويكون ميتسي كميتنا تنميرت نون فوالا نخدميت دون لانتيري دو لا جي اس كا pour sensibiliser pour informer et sensibiliser يعني في الحوايج العالية اللي هي لا جي اس كا فوالا تنميرت محمود ميرسي بوكو. هيا هيا او بليزير على خير. نتكمل هكا شي طوح ما تبغى هذا السولم اصور ظهورون يتسو محمود وبحبس لابيلينس اصور ظهورون ميلا انقارو هكا يفان هذا داوي دونك ما تبغى ماذا داوي موال اصور ظهورون اون اساي d'ouvrir le canal كيني باش اديني مرة نون ندفقنا من الفرح نون سورتو السكينة تربح لا جي اس كا تربح سي دي جون ميم اسطنبولي نادو الطمع تاع طاس مي الطمع يسخسر الطمع نطمعكم مي إذا قال سبيد ان بون ريزولتا لا جي اس كا
اسنين فيليسيتاسيون لي جوار فيليسيتاسيون ستاف تكنيك اكو ذي قدشن ذي الديبلاسمون كاينين دوين نظن وذي ديبوين ميورانا كاينين اسنين تنميرت نقول مرة صفرحم لو بوبليك دو لا جي اس كا فوالا دايا كان يزمر هذا في دينيا نبض دار تقارب تزويلت سي با لا بين هذا تسولم نحبس الميكرو فار نحبس كلش تي ماشينين او جا كنت دخل لهنا بيان سور تساعد تمليليت تساعد تذويلين كويت لي زانفورماسيون لي رايكسيون كويت انت ناوي غتسكا بيان سور اكود وساني تيسدون نتبع لانفورماسيون فين يعني انا كويت من لا جي اس كما نظن ميلي غني تسمليليت توالين وتعطي راه قلق الساكنين لو 16 لو نورمالمون توالين اديلين سوا لو 22 نهار لو 23 نهار لو 24 سيميليت توالين عندها ما تكاليفي لا جي اس كادغا دير حفله تم قرنت ريضرون ذاكني يتزوزو ودي غني اترافير لو موند عندها تيزمر ما تشمي منسي بلا غفل فوالا ني كي شي منسي قبل تبدو تمليليت اشوف خاطر كوكرا من بعد يسكوبي لابيتي ما الا ذكرى الحمد لله اتن نشم نسير ومن طون ولا الماتش يعجبها فوالا سي برافو دوم بيان فريمون ذا الحيض اثي حرز ربي وذي حرز ربي كويس يميوران الله جيسكا اندفعون الران اندفعون اورارن فوالا اونيني جاكون ذي الخير لهنا اكون يدمليلا ذي تزويلين يدي تدون ما يبغى ربي ارتفات جينيريك فوالا تنمير ارتفات